السلام عليكم إخواني أخواتي، مرحبا بكم في قناة لا بورس ماروكان. دونك إن شاء الله غادي نعملو لاناليز تكنيك ديال ريسما، الشركة ديال استثمار في لي زوتيل و ديفلوبمون توريستيك في المغرب، واللي هي يعني عندها بارتناريا مع لو جروب فرونسي اكور. اوكي، دونك غادي نشوفو لاكسيون فين كاينه، اي نشوفوا شنو هما لي بوسيبيليتي اللي كاينين في المارشي بور انفستير ولا تريدي السهم ديال ريسما. ريسما سي بارمي لي سوسيتي اللي هما ولا لو دومين ديال التوريزم. كيف كنشوفوا ابري الكوفيد فهو كان بارمي لي دومين لي بلو توشي. دونك حنا تنشوفوا في le graphique monthly ديال ريسما on n'est pas loin de le plus bas historique ديال l'action. يعني من هاد l'action بحال ريسما والشركات اللي تيخدموا في العقار وهادو فهما اللي هما متوشين بزاف من كوفيد. اي ان شاء الله مع يعني الفاكسيناسيون ولا فان ديال هاد البانديمي سي سور بحال هاد لي زاكسيون يقدروا يرجعوا واحد شويه من او موان يرجعوا للنيفو اللي كانوا فيه قبل. كيف كنشوفوا هنايا قبل من الكوفيد. اون فا لو فوار ايسي هنايا هاد لو نيفو هذا. اوكي، دونك هذا ضروري الا رجعت لي زاكتيفيتي كيف كانت قبل من الكوفيد، وهذا ماشي بالضروره غادي توقع غابيدمون من وراء الفاكسيناسيون. سا با بروندر دي طون كيلكو موا بروبابلمون كيلكو زاني باش نرجعوا ل يعني المستوى اللي كنا فيه قبل. دونك كيف كنشوفوا يسي اون ا دو شوز. الا لاحظنا في المانتلي، فهذا المانتلي من وراء الكوفيد فاحنا دابا في واحد ام بتيت توندونس haussière. Donc c'est déjà confirmé avec la théorie ديال sommet creux, premier sommet, deuxième sommet plus haut et le premier creux ici. Et si on est en train probablement de tracer le deuxième creux, donc on est fait واحد le petit canal haussier en place. في شهر 12 درنا واحد لو بلو هو ici. هاد لا لين هادي دو ريزيستانس ايسي ماجور اللي كاينه هنايا وصلنا ليها، ولكن ما قدرناش نسدو فوقها. اوكي، دونك حنا تنتريديو دابا في هاد الرانج هذا. دونك كور تيرم في المانتلي اوني ان توندونس haussière. دونك غنبداو نقلبو على شي بوين دونطري بور الي سي لا توندونس haussière كونتيني، فغادي نبداو نقلبو نشوفو واش كاينه شي اوبورتونيتي. دونك نمشيو للويكلي. كيف كنشوفو في الويكلي toujours en tendance haussière aussi. Il n'y a pas de différence مع المانتلي. اوكي، غادي نشوفو un peu les indicateurs tout ce qui est volume. لاحظوا واحد القضيه مهمه بزاف. فاش كنا درنا هاد لي دو بوجي، هاد لي 3 بوجي، يعني شهر 12 17 12 و 14 شهر 12 كان عندنا بوكو دو فوليوم ici. اوكي، malheureusement on n'a pas pu casser هاد la résistance اللي كاينه هنا ديال 123 et 22 sous. اوكي، 22 centimes. مي يعني كاين ان اسبوار انه الى عاود رجع البري هنا فبروبابlement les acheteurs ils vont être au rendez-vous. اوكي، on voit ici aussi que notre OBV d'un un plus haut ici. Donc ça c'est un bon signe. Ok, donc ça c'est le weekly. نشوفوا daily. on va voir فين كاينين حنا دابا. سي سور دابا في الديلي يلاه هرسنا un petit peu في هذا الكانال اللي شفنا في الديلي. on est presque une tendance baissière. الى هودنا تحت هاد لو 103 فاسي ضروري غادي نكونوا رجعنا توندونس بيسير. دونك في الديلي ما كاينش يعني اون بو با فوار دابا بانه كاين شي سين انه شي حاجه اللي تعطينا ان بوين دونطري بور لو مومون.
Donc la stratégie à suivre في هاد نرجع نشوفوا الويكلي لان vu que la liquidité ما مزياناش في الديلي ما تنشوفوش le prix مزيان. C'est à partir de weekly que c'est clair une analyse technique comme celle-là. Donc on a deux choses. On y voit le canal ici. Ça c'est le canal qui est dans le tête. Donc si on le scénario probable pour moi là, on connaît une cassure de 123 ici avec un volume élevé. C'est là un scénario pour moi pour aller chercher en premier lieu comme première cible, c'est la ligne médiane ici, pointillée, ديال 147. Ok. Deuxième objectif هو هذا النيفو هذا اللي تنشوفو ماجور ديال 170 هذا نيفو ماجور هذا هنا. Ok. Donc si ça arrive à une cassure comme ça qui peut arriver dans quelques semaines peut-être, dans un mois et demi, si ça arrive une cassure ici, premier objectif c'est ça la ligne médiane. Après ça deuxième objectif هو 170. كيفاش شفنا 170؟ اول حاجه نشوفوا هنايا هاد الرانج هادي اللي كاين هنا لتحت، الا شدينا وعبرناه شحال لاوتور ديالو فهو اكزاكتومون غيجي اكزاكتومون مع هاد لا لين هادي. دونك سا كوانسيد مع هاد la résistance اللي كاينه هنا، هاد le prix هذا qui est très très important. Donc si on suit la théorie de l'analyse technique, une cassure à haut volume ici, ça nous ouvre la porte ديال premier lieu 146 et deuxième lieu 172. Ok. Ou la 171 à peu près 172. Ouais, c'est ça. 171. Ok, c'est pas important un dirham de plus ou moins, c'est pour le moment. Donc هذا هو le scénario. خصو يكون volume une cassure، يكون عندنا فوليوم طالع مزيان بحال هذا باش يدفع ان بو لو بري، اي لو بي في ديالنا حتى هو يدير ان نوفو سومي بحال هنايا يكاسي ان بو هاد لا سومي اللي ديالو هنايا. اوكي. دونك هذا هو لو سيناريو اللي كاين pour RISMA pour moyen terme. Donc c'est ça. On va voir qu'est-ce qui va arriver. Et je profite de l'occasion pour remercier الناس اللي ما تانسكراو في la chaîne والناس اللي مازال ما تانسكراوش تابوناو سي لو مومون ان شاء الله باش يوصلكم الجديد و ديال القناة ديال لا بورس ماروكان. Prenez soin de vous et bon trading.